ناظرين ڪراچي جي ميئر مرتضيٰ وهاب شهر جي مختلف علائقن جو دورو ڪري ڪليڪشن پوائنٽس جو جائزو ورتو آهي. ان حوالي سان تفصيل ٻڌائي رهيو آهي امداد سومرا. عيد نماز جي ادائيگي کان پوء ميئر ڪراچي مرتضيٰ وهاب ڪراچي جي مختلف علائقن جو دورو ڪري قرباني جي جانورن جي باقيات کڻڻ واري ڪئمپس جو جائزو ورتو. مرتضيٰ وهاب کي اوڀر ضلعي جي چنيسر ٽائون جي چيئرمين فرحان غني صفائي سٿرائي توڙي گند ڪچرو کڻڻ واري ڪم بابت بريفنگ ڏني. Mayor Karachi Sindh solid waste management جي عملدارن کان ڪچرو لينڊ فل سائيٽ تي پهچائڻ بابت تفصيل ورتا. ان موقعي تي مرتضيٰ وهاب جو چوڻ هو ته شهري پنهنجون شڪايتون سنڌ سالڊ ويسٽ مئنيجمينٽ بورڊ جي هيلپ لائين تي ڏئي سگهن ٿا. سندس چوڻ هو ته ڪجهه هنڌن تان مليل شڪايتن تي هڪدم ڪارروائي ڪئي وئي آهي. سمورا ٽائون چيئرمين پنهنجن پنهنجن ٽائونن ۾ ڪم ڪري رهيا آهن، هو ساڻن رابطي ۾ آهي. ڪراچي جي ميئر مرتضيٰ وهاب شهيد ملت روڊ تي ڪچرو گڏ ڪرڻ واري ڪئمپ جو پڻ دورو ڪيو، جتي سنڌ سالڊ ويسٽ مئنيجمينٽ جي عملدارن کيس بريفنگ ڏني. ان موقعي تي ميئر ڪراچي شهر جي مختلف علائقن ۾ جانورن جي باقيات مان چرٻي ڪڍندڙن تي ڪاوڙ جو اظهار ڪندي انهن خلاف سخت قانوني ڪارروائي جي هدايت ڪئي، جنهن تي پوليس فوري طور ڪارروائي ڪندي 34 ڄڻن کي گرفتار ڪري ورتو. پوليس موجب گرفتار ٿيل 34 ڄڻا افغاني آهن. ميئر مرتضيٰ وهاب ڪراچي جي مختلف علائقن جو جائزو وٺڻ کانپوء صحافين سان ڳالهائيندي چيو ته ڪراچي جي ڏکڻ، اولهه، ڪيماڙي، اوڀر، ڪورنگي ۽ سينٽرل ضلعن جو دورو ڪيو آهي. سندس چوڻ هو ته چنيسر ٽائون، بهادر آباد، صدر، ايم اي جناح روڊ سميت مختلف هنڌن تي ڪليڪشن پوائنٽ جو جائزو ورتو ويو. صبح سي هم ني ضلع جنوبي کا وزٽ ڪيا صدر ٽائون کا اس ڪي بعد هم ني ڪورنگي ڪي اندر قيوم آباد ايريا کا وزٽ ڪيا پھر ايسٽ مين گئي هم وهان پي چنيسر ٽائون کا وزٽ ڪر ڪي پھر هم جناح ٽائون ڪي طرف گئي ناهيد سپر مارڪيٽ والا جو ڪليڪشن پوائنٽ ٿا اس ڪي بعد شرف آباد بهادر آباد ڪي گليون مين گهومي پھر ايم اي جناح روڊ سي هوتي هوئي اس وقت هم نمائش چورنگي ڪي اوپر ڪي جي اي گرائونڊ پي همارا جو ڪليڪشن پوائنٽ هي وهان پر موجود هي اور آپ ميري پيڇي ديک سڪتي هين ڪي آپ ڪو آلائشين ڀي نظر آ رهي هين اور جو ڪچرا جمع ڪيا جا رها هي اس ڪو ڀي يهان پر ڊمپ ڪيا جائي اس ڪي بعد يهان سي لينڊ فل سائيٽ ليڪر جائين گي. ٽيم گرائونڊ پر موجود هي ڪام ڪر رهي هي گرمي بهت هي ڪل رات سي يي ٽيم لگي هوئي هي ڪجهه ڪجهه جو ڪوتاهي هوتي هي اس ڪي ليي مين لوگون سي معافي چاهتا هون ليڪن يي يقين دهاني ڪراتا هون ڪي انشاء الله تمام جگهون ڪو صاف ڪرين گي ڪليئر ڪرين گي اور جب تڪ ڪليئر نهين هوتا تب تڪ همارا ڪام انشاء الله ختم نهين هوگا. مرتضيٰ وهاب جو وڌيڪ چوڻ هو ته شهر ۾ صفائي سٿرائي جا انتظام بهتر آهن، هو پاڻ صفائي سٿرائي جو جائزو وٺي رهيو آهي، جتي ڪا به ڪوتاهي نظر آئي اتان جي ٽائون عملي خلاف سخت قدم کنيو ويندو. امداد سومرا، ڌرتي ٽي وي، ڪراچي.